جنگل پرخار تے مشیر نہ بولے بولی تاں تڈا بولی جد لاش برا تے آئے جنگلاں دے وچ رولن گیتے میں کوندا ہاوی بھائی آمو دربار بلایا گیا ہے میں کون سمجھ کے مازار آئے یہ وطن چھوڑے نائے جانویروں جانویرن وابدی زینب بھی ہمرائے تو انج سمجھے جو نال میں دے پیان دے حسن پھرائے تیدے قاتل منگ دین ہوں بیت میں تو آج نان کے شاعر وچالے میں کون کفن تیدے آجا نہیں بھولے آ توڑے تھی گیا یارواں سالے تیری کبار تیاسی رات کو سغرام آئے امبل بنین دے نالے اوندا قاسم وانگو خیال رکھی میڈا وطن تے وسن محال این پیرا جو گھر لے آئے نمان فرمایا اما دی جائی جو میرے نال آونے میں شریعت والا ونج اپنے شور کو اجازت مانگ لے میری سین زہرا دی جی تر پی جتھا حضرت عبداللہ بستر بیماری تے آئے میری سین دروازے بہ گئی ہے زمین تے لکیرے مارنے شروع کیتے عبداللہ دی جو کھلی آواز میں زہرا دی دی زمین تے کیوں بہ گئی ہے میری سین دی ہک کک سہ سہ سیڑا جاری ہیں بل عبداللہ دی آواز آئی ہے زینب علیندی نے کہہ رو آئے میری سین والے رون دیئے عبداللہ بستر بیماری بھول گئی ہے زینب خاتون تے کول آگئن آدم تے کو زندگی بھر کڈاؤن دے بابے مغموم نہ دچھا گھر وچ میڈے دکھے ہوئے آتے لکھے آراسی تڈان کے بہنا در وچ سادے گھر مت آیا باس ونجے دمک کو لائے زخم جگر وچ میں ہن بلویں نا اکبر کوں کیوں خاک روائی ہے سر وچ میری سین عبداللہ دے قدماں تے ہاتھ رکھن آدی اے چاچے جایا اللہ بھی وسایا ذرا او دل وچ کر اندازا ہنے جھڑ دئی میڈے پے کے گھر دا بنگ تھی ویسی درے والا برادا کھاندا اے تے نا سے سنگ دی اکلالا میڈا ویر جے ترسیا وطن کنو میڈا آسیا بہر جنالا غازی جو سکینہ دا نام لکھن لگائے پردادار انج ماتم دی دھوڑ اٹھی ایک بی بی ہے جڑی دوڑ کے چاچے دا ہاتھ نب کیا دی چاچا میں بھی اکبر دی بھیڑا میں کوئی نال کی دی ونیا غازی عباس حد بن گیا دے تو میرے سردار دی دیئے تیرے پیو دے سامنے سوچتا سی تے عباس دی جرت کیا آئے میں لکھ دیں دا جے پیو اکبر دا تیرہ دیں دا نہ لکھے وائے
راضی رو کے آدھے تے چنگا ہوئے انہوں لکھیا کہ میں ترسے سوڑیاں گلیاں وچ وہ تویں ہر کم وچ زہر آئے ودے لوگ کیسن شام دے وچ آئیے قید حسین دی مائے زہرا دی تصویر شام وچ نہ گئی ہویا او کہنا پر دیو دیو سر زینب توں وارے میں آواں پر آ نا سنگیت دی بانی بھولا تیری لاچاری کیویں کر در بند بن چابی دیو میں کوں دس تاں سے زردار متا سورا آیا کہ سکیاں ماوا نہیں بہنیاں چھوڑے بیمار تدی دی سکینا کبرا ہے او زینب دا ویر امام تیدا بھریا پور سلامت ہووے شلانا بھی قائم نظام تیدے تے جڈا تھی سی بابا شام توڑے چابیاں تے لکھوا کے دے ونج میں کو ویر اکبر دا نام امام فرمایا سغرا بچیا تو نانے دی مجاورے تے چراغ بالنے بہت جا بابا میں نہ دی اتنی مہربانی کر میں اجڑی دے برگے تے دبائے ون جینے جھک دے پاسے پانی میں دے سورا دوڑ پئیے پیو دے گل لگ گیا دی وہ بابا ان کیوں نہیں یادا میں کسن دیا وینا امام فرمایا ہاں سغرا میں کسن دیا وینا جڑا پک ہو گیا اس میرا پیو کسن دیا وینا پیو دے قدمہ تے متا مار کے کیڑی گل دی او جے ماں بل وچ کوئی جا نہیں بابا میں تا پیدل تر دی توڑے جتنے مشکل سفر ہوئے میں کوئی تکلیف نہ دے سا کوئی جے پوچھ دی میرے کولوں میرے کولوں میں تا نوکر ودی سدے سا دی بن کے فضا دائی دی ودی تیرے بالے کھنیسا ہر کوئی جدہ تر پہ آئے سغرا دروازے تے بیٹھیئے ماں بے لنگ دے بھائیں زہرا دی تصویر دے دی بھائیئے جدہ ہر کوئی تر گیا علی اکبر گھوڑے تے سوار ہو کے بھیڑ دے گوں جو لگیا ہے دوڑ کی اٹھی ہے جی میں پکھی نوں غز پھر آگ دا لگ دے پھر آدھی رکاب نب گیا دیئے وے ویر میں بھی تو تیری سکی بھیڑا میں تیرے حصے دی بھیڑا ایک واری گھوڑے توں تل لیا علی اکبر سغرا دیا کہ گھوڑے توں لیا میری سین بھیرا دا بازو نفیا ہے اپنے حجرے جو لے گئی ہے حجرے جن کے میری سین حسین دی دی اللہ جانے مٹی کی تھوں کٹھی کی تھی مٹی کٹھی کر کے کڑ دے پچھوں لکا گیا دیئے وے ویر میں نہیں منجنا اکبر دی آواز ہے یہ سغرا ذرا سوئی تا دئی میں امامتی کیویں تردید کر سکندا جڈا پک ہو گیا پھرا نہیں گن ویندا مٹی پہلے تا چھپائی کھڑی آئی مٹی دے اگوں ہٹ گئی پھرا تے منہ تو دے گیا دیئے جے نہ گن ویندا اتلا تیرے وہ بدی چم کے وقت نبھیزا اے تلیاں سمجھ رسول دیاں میں روز طواف کرے سا جے ہجر تے دے مجبور کیتا وہ جاتے رو کے چپ کر ویزا جے جیندی ہوئی ام تم بھی جیندا ولے ہو تے کسے را سگن دا پیسہ پڑھدا پیا عید دے دین وچ پتراں دے ہر ماں دا دل خرسن دے وہ ماں اجڑی کیویں عید کرے جن نکھڑ ونجن پڑے دندے او میں ایسا
ਤੂੰ ਵਗਿਆ ਰਹੀ ਐ ਵੀਰ ਤੂੰ ਪੁੱਛਦੀ ਤੇ ਤੂੰ ਗੁਵਾ ਕਿਤਨਾ ਪਾਂਦੇ ਵੋ ਰੱਬ ਜਾਣੇ ਮੈਦਿਆ ਬਚੜੀਆਂ ਨੇ ਕੀਤਾ ਕਿਉਂ ਪਰਦੇਸ ਪਸੰਦ ਆ ਗਈ ਏ ਮੰਜ਼ਲੇ ਸੌਂ ਤੇ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀਆਂ ਦੀਆਂ ਨਮਾ ਸਾਡੇ ਫਿਰਾਜ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਬਈ ਜਾਵਣ ਵਾਲੀ ਏ ਸੈਣ ਫਰਮਾਇਆ ਦੀ ਥੀਵਣ ਵਾਲਾ ਮਾਮੇ ਕੋਲੀ ਦੀ ਮੁਬਾਰਕ ਦੇਵਾ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀ ਮਾਮੇ ਨੇ ਈਦ ਦੀ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀਆਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਕਿਆ ਗਿਣਦੀਓ ਜਿਹਨੇ ਇਮਾਮ ਆਖਿਆ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਕਿਆ ਗਿਣਦੀਓ ਆਦੀਆਂ ਵੀਰ ਮਿਲਾ ਸੈਦ ਰੁਨਾ ਏ ਦੋ ਜੋੜੀਆਂ ਦੁਰਾਨੀਆਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ ਸੈਣੀਆਂ ਦੀਆਂ ਏ ਦੁਰ ਸਾਖੂ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ ਤੇ ਸਾਖੂ ਅਸਲੀ ਦੁਰ ਮੰਗਵਾ ਦੇ ਸਾਖੂ ਹਿਜਰ ਬਾਈਆਂ ਦੇ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਸਾਰੇ ਦਿਲ ਦੀ ਸਾਡੀ ਅੰਬੜੀ ਸਾਰੀ ਰਾਤ ਨਹੀਂ ਸਮਦੀ ਉਂਕੂ ਵਿਛੜੇ ਪੁੱਤਰ ਮਿਲਾ ਦੇ ਜੇ ਵੀਰ ਸਾਡੇ ਆ ਨਹੀਂ ਸੰਗਦੇ ਸਾਖੂ ਭਾਈਆਂ ਕੋਲੇ ਪਹੁੰਚਾ ਦੇ ਏਦੀ ਜੋ ਚੜਿਆ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਰੋਣ ਲੱਗੇ ਗਾਜ਼ੀ ਯਾਦ ਹੈ ਮੌਲਾ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆ ਗਾਜ਼ੀ ਕਰੀਬ ਆਇਆ ਹੈ ਚੁੰਮ ਢਾੜੀ ਵੀਰ ਨਮਾਜ਼ੀ ਦੀ ਉਹ ਫਰਮਾਇਆ ਫਖਰ ਨਜੀਏ ਇੱਕ ਗਾਲ ਕਰੇ ਨਾ ਫਜ਼ਲ ਦਾ ਬਾਬਾ ਤੇ ਕੁਸਾਗੀ ਸਮਝੇ ਓ ਸਾਡਾ ਪਹਿਲਾ ਕਤਲ ਵਿਆਜ ਥੀਂਦਾ ਹੈ ਤੇ ਆ ਰਾਤ ਉਜੜਨ ਦੀ ਗਈ ਹੈ ਅੱਗੂ ਹਨ ਪਹਾੜ ਮੁਸੀਬਤ ਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਬਤੂਲ ਦੀ ਆਲੀਆ ਦਾ ਕੌਣ ਹੈ ਸਰ ਕਤਲ ਕਰਨ ਵਾਲਾ ਇਲਮੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਸੈਦ ਵਿਖਾਇਆ ਉਹ ਦੇਖ ਮਹਲ ਦੀ ਜੋੜੀ ਤੇ ਉਹ ਮੇਰਾ ਵੀਰ ਅਲਮ ਵਰਦਾਰ ਤੇਰੇ ਮੁਸਲਮ ਵੀਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਪੈ ਚੱਲਦੇ ਜ਼ੁਲਮ ਦੇ ਵਾਰੇ ਓਏ ਮਹਲ ਦੇ ਸਰ ਨੰਗੇ ਤੇ ਖੜੀ ਰੋਂਦੀ ਪਰਦਾਦਾਰੇ ਸਰੋਂ ਤਾਜ ਲਾ ਕੇ ਰੋਂਦਾ ਵੱਧੇ ਕੁੱਲ ਦੁਨੀਆ ਦਾ ਸਰਦਾਰੇ ਨਾਲ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਵਿਖਾਇਆ ਜਨਾਬੇ ਮੁਸਲਮ 36 ਮਾੜੀ ਤੇ ਨਗਾਜ਼ੀ ਕਦਮਾਂ ਤੇ ਜਣੇ ਆ ਹੱਥ ਰੱਖ ਸ਼ਬੀਰ ਦਿਆਂ ਕਦਮਾਂ ਤੇ ਆਖਿਆ ਗਾਜ਼ੀ ਓਲੇ ਓਲੇ ਮੈਨੂੰ ਖੂਨ ਬਾਬੇ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਮੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਪੈ ਗਏ ਓਲੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਤੇ ਗਾਜ਼ੀ ਕਿਵੇਂ ਪਹੁੰਚੇ ਗਾਜ਼ੀ ਰੋਕਿਆ ਤਾਂ ਜਿਵੇਂ ਬਾਬਾ ਪਹੁੰਚਿਆ ਖੈਬਰ ਵਿੱਚ ਤੇ ਬੰਨਾ ਇਨ ਮੁਸਲਮ ਦੇ ਕੋਲੇ ਅਸਾਂ ਲੱਖ ਵਾਰੀ ਦੀ ਕਤਲ ਵਜਾ ਹੈ ਸਦੀ ਮਾਂ ਹੁਣ ਵਾਲ ਹਾਲਤ ਮਨਦਰੀਆ ਤੇ ਹਾਲਤ ਹਾਰਸ ਤਲਵਾਰ ਚਾ ਕੇ ਆਦਾ ਛੋਟੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਚੋਲਾ ਲਾ ਛੋਟਾ ਵੱਡੇ ਦੇ ਮੂੰਹ ਦੌਰੇ ਦਾ ਹੈ ਵੱਡਾ ਦੇ ਸਾ ਗੁਰੂ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਤਾਂ ਪੜ੍ਹਨ ਦੇ ਸਹੀ ਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਜਿਹਨਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਹੇ ਨੇ ਮਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਚੋਲਾ ਲਾ ਨਿੱਕਾ ਵੱਡੇ ਦੇ ਮੂੰਹ ਦੌਰੇ ਦਾ ਵੱਡਾ ਫਿਰਾ ਦਾ ਮੂੰਹ ਚੁਮਕਿਆ ਦਾ ਜੇ ਆ ਦਈ ਤਾਂ ਲਾ ਚਾ ਚੋਲਾ ਤੇ ਰਾਹ ਦੇਖ ਨਹੀਂ ਸਜਣਾ ਦਾ ਅਸਾਂ ਮਾਇ ਆਪਣੀ ਤੂੰ ਮਿਲਣਾ ਸੰਗਦੇ ਨਹੀਂ ਮਾਮਾ ਮਦਦ ਕੋ ਆਂਦਾ ਜਵਾਬ ਦਿੰਦਾ ਮੈਥੋਂ ਕੱਢ ਨਹੀਂ ਫੁੱਲਦੀ ਏ ਜਿਰਗਾ ਰਹਿੰਦਾ ਏ ਤੇ ਮੈਂ ਡਹਾਵੈਂਦਾ ਏ ਲਾਂਦਾ ਇਹ ਤੂੰ ਪੁੱਛਦੇ ਵੀ ਰੁਣ ਮੈਂ ਜਾਣਦਾ ਨਹੀਂ ਏ ਕਿਵੇਂ ਚੋਲਾ ਜਾਂਦਾ ਜਿਹੜਾ ਵੱਡੇ ਫਿਰਾ ਨਿੱਕੇ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਹੋਣਿਆ ਦਿੱਤਾ ਏ ਮਦੀਨੇ ਦਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੋਜ਼ ਕਰਦੀ ਆਵੇਂ ਤੇ ਤਾਰੀਫ ਆਵਾਜ਼ ਫਿਰਾ ਦੀ ਮੇਰੇ ਵੀਰ ਦੇ ਤੇਗ ਤੂੰ ਡਰਦੀ ਏ ਕੁਲ ਕੂਫੇ ਦੀ ਆ ਬਾਂਦੇ
گلی ہتھیار بھراد تے زیادہ نہیں تیدا امدادی جے اونچ جکنا اولاد دے ہوئے دل بجھ بیندی پیو مادے